की मस्जिद में इमाम भी है, बेहतरीन कारी है, मुनस्सिक मोहतमिम है, दीनी खिदमत अंजाम दे रहे हैं। हमारे कारी यहया साहब यहाँ तशरीफ फरमा है। मैं आपके सामने उनको दावत दे रहा हूँ, उनकी आवाज़ सुने, उनका तरन्नुम सुने, उनका लबो लहजा सुने। और अल्लाह ताला ने उनको ऐसी शख्सियत की अता फरमाई है, ऐसा जज्बा दिया है। कारी यहया साहब से दरखास्त करता हूँ आप तशरीफ लाएँ और अपने मखसूस अंदाज में तिलावत कलामुल्लाह सुनाएँ। أعوذ بالله من الشيطان الرجيم. ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله ما شاء الله. هل من شركائكم من يفعل من ذلكم من شيء؟ سبحانه وتعالى عما يشركون. الله الله سبحانه وتعالى ما شاء الله. ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس. الله الله الله. ما شاء الله. ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس
فأقم وجهك للدين القيم من قبل أن يأتي يوم لا مرد له من الله. ما شاء الله. ما شاء الله. ما شاء الله. يومئذ يصدعون. الله يا بارك. ما شاء الله. اللهم زد وزد. ما شاء الله. من كفر فعليه كفره. الله أكبر. الله. لا إله إلا الله. ومن عمل صالحا فلأنفسهم يمهدون ليجزي الذين آمنوا وعملوا الصالحات من فضله. الله أكبر. ما شاء الله. ما شاء الله. بارك الله في صوتك. ما شاء الله. ما شاء الله. إنه لا يحب الكافرين. فأقم وجهك للدين القيم من قبل أن يأتي يوم لا مرد له من الله. يومئذ يصدعون. الله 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 الله. سبحان الله. من كفر فعليه كفره. ومن عمل صالحا فلأنفسهم يمهدون ليجزي الذين آمنوا وعملوا الصالحات من فضله. الله الله الله. ما شاء الله. سبحان الله. سبحان الله. إنه لا يحب الكافرين. الله الله. ومن آياته أن يرسل الرياح مبشرات. سبحان الله. سبحان الله. بارك الله في صوتك. ما شاء الله. ومن آياته أن يرسل الرياح مبشرات وليذيقكم من رحمته ولتجري الفلك
أمره الله الله ولتجري الفلك بأمره ولتبتغوا من فضله ولعلكم تشكرون. ما شاء الله ما شاء الله ما شاء الله. ولقد أرسلنا من قبلك رسلا إلى قومهم فجاءوهم بالبينات. ما شاء الله ما شاء الله. بالبينات فانتقمنا من الذين أجرموا وكان حقا علينا نصر المؤمنين. الله الله الله. क्या क्या लहजे पढ़ रहे हैं माशाअल्लाह सुभान अल्लाह. وكان حقا علينا نصر المؤمنين. سبحان الله سبحان الله. سبحان الله. الله الذي يرسل الرياح فتثير سحابا. الله ما شاء الله ما شاء الله. سبحانه وتعالى. الله تثير سحابا. ما شاء الله ما شاء الله. الله الذي يرسل الرياح فتثير سحابا فيبسطه في السماء بارك الله في صوتك ما شاء الله. الله الذي يرسل الرياح فتثير سحابا. الله ما شاء الله. الله الذي يرسل الرياح فتثير سحابا فيبسطه في السماء كيف يشاء ويجعله كسفا. الله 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 ما شاء الله ما شاء الله ما شاء الله. ويجعله كسفا فترى الودق يخرج من خلاله. الله الله.
الله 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 ما شاء الله. وإن كانوا من قبل أن ينزل عليهم من قبله لمبلسين. الله فانظر إلى آثار رحمة الله. ما شاء الله ما شاء الله. فانظر إلى آثار رحمة الله. فانظر إلى آثار رحمة الله كيف يحيي الأرض بعد موتها إن ذلك لمحيي الموتى. سبحان الله سبحان الله. فانظر إلى آثار رحمة فانظر إلى آثار رحمة الله كيف يحيي الأرض بعد موتها إن ذلك لمحيي الموتى. سبحان الله. وهو على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله سبحانه وتعالى. أرأيت الذي يكذب بالدين
الله. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون. الذين هم يراءون ويمنعون الماعون. الذين هم يراءون ويمنعون الماعون. صدق الله العظيم. ما شاء الله ما شاء الله.